مرحبا بكم إلى هذا الفيديو الجديد. إن غادي ننتقلوا للصفحة 11. غادي نشوفوا حصة جديدة تحت عنوان Activité de consolidation de la langue. في هذه الحصة هذه غادي نحاولوا نديروا تذكير بعض القواعد اللي شفناهم في مستويات سابقة. إن عندنا جوج ديال المكونات، عندنا conjugaison وعندنا orthographe. غادي نبداو بلي زيكزارسيس ديال لا conjugaison ثم ننتقلوا لي زيكزارسيس ديال l'orthographe. Le premier exercice, souligner les verbes à l'infinitif. إذن نضع سطرا تحت الأفعال اللي راهم في الانفينيتيف، يعني اللي ممصرفينش، les verbes qui ne sont pas conjugués. إن كنعرفو بأن في الفرنسية عندنا 3 groupes de verbes. عندنا les verbes de premier groupe هما اللي كيسالو ب ER، les verbes de deuxième groupe هما اللي كيسالو ب IR، و les verbes ديال troisième groupe اللي فيها خليط من الأفعال. دونك في هاد التمرين غادي نسطرو على الأفعال اللي راهم في الانفينيتيف، اللي كيتسالاو ب ER ولا IR ولا الفعل ديال troisième groupe فيه أنواع عديدة. غادي نبداو بأول فيرب. عندنا هنا saluer. دونك لو فيرب saluer كنلاحظو بأنه كيتسالا ب ER، دونك سي ان فيرب دو بروميي جروب راه في الانفينيتيف، إذن غادي نسطرو عليه. دونك saluer سي ان فيرب à l'infinitif. Puis عندنا le verbe volera, bien volera. Donc le verbe volera c'est le verbe voler, verbe de premier groupe, ولكن هنا مراهش في الانفينيتيف، راه مصرف في لو فيتور، دونك ما غاديش نسطرو عليه. Puis عندنا finir, verbe de deuxième groupe, il se termine avec IR، دونك راه في الانفينيتيف غادي نسطرو عليه. Partirai, donc verbe de troisième groupe, et il est conjugué au futur simple، donc ما غاديش نسطرو عليه. Puis عندنا porteront, c'est le verbe porter au futur، donc ما غاديش نسطرو عليه. Puis عندنا apercevoir, donc verbe de troisième groupe, il est à l'infinitif، هذا من الأفعال اللي كيتسالاو boire، verbe de troisième groupe، donc غادي نسطرو عليه. ثم عندنا garder et il se termine avec ER، donc راه في l'infinitif، verbe de premier groupe، غادي نسطرو عليه. Puis عندنا choisiront، verbe de deuxième groupe conjugué au futur simple، ما نسطروش عليه. Puis عندنا avoir، donc avoir verbe de troisième groupe راه في l'infinitif، غنسطرو عليه. Mangerai c'est le verbe manger، verbe de premier groupe، ولكن أنا راه مصرف في لو futur، ما غاديش نسطرو عليه. Écrire verbe de troisième groupe نسطرو عليه. Chanter verbe de premier groupe في l'infinitif نسطرو عليه كذلك. Parle verbe de premier groupe ولكن راه مصرف في لو présent de l'indicatif، دونك ما غاديش نسطرو عليه. نفس الشيء مع dansant، راه conjugué في لو présent. Puis fabriquer، donc verbe de premier groupe conjugué au futur simple. Et finalement sortir verbe de troisième groupe conjugué à l'impératif، ou bien plutôt à l'imparfait. Donc الأفعال اللي نسطرو عليهم هما saluer، finir، apercevoir، garder، avoir، écrire et chanter. ننتقلوا l'exercice numéro 2 في la conjugaison toujours. souligne les verbes au futur. دونك هنا غادي نسطرو على الأفعال اللي راهم كونجيغي في لو فيتور سامبل. دونك قبل ما نبداو غادي نذكرو بلي تيرمينيزون ديال لو فيتور. دونك لو فيتور ملي كنكونجيغيو واحد لو فيرب كناخدو لانفينيتيف، كناخدو لو فيرب على لانفينيتيف، سورتو لي فيرب دو بروميي جروب اي لو دوزيام جروب. في لي فيرب دو تروزيام جروب كيكونوا كيوقع واحد التغيير في الغاديكال، ولكن لي فيرب دو بروميي جروب دوزيام جروب كناخدو لانفينيتيف وكنزيدو ليها لي تيرمينيزون ديال لو فيتور اللي هما اي، اس، A, ONS, EZ et ONT. Donc غادي نبداو بلا بروميير فراز. دونك عندنا A، vous voyagerez avec nous. دونك غنسطرو لو فيرب اللي راه في لو فيتور، الا كان في الفيتور نسطرو عليه، الا ما كانش في الفيتور ما نسطروش عليه. دونك هنا عندنا voyagerez، دونك سي لو فيرب voyager، فيرب دو بروميير جروب. كنلاحظوا بان عنده خدينا الانفينيتيف، يعني الغاديكال هو الانفينيتيف، وزدنا EZ ديال les terminaisons. Donc هنا هاد le verbe il est conjugué au futur، غادي نسطرو عليه. Puis عندنا nous irons à Agadir. Donc هنا le verbe iront هو iront، c'est le verbe aller au futur simple. Donc هذا verbe de troisième groupe قلنا
الأغلبية ديالهم كيشونجيو لو راديكال. دونك errant c'est il est conjugué au futur. Donc نسطرو عليه كذلك. C'est les voyageurs attendent le train sur le quai. Donc on a le verbe attendre, c'est le verbe attendre, verbe de troisième groupe, ولكن ما راهش conjugué في le futur. راه conjugué في le présent de l'indicatif. Donc ما غاديش نسطرو عليه. D, le TGV est un train rapide. Le TGV est un train rapide. Donc on a le verbe être conjugué au présent de l'indicatif. I, ما غاديش نسطرو عليه. Le contrôleur contrôle les tickets. Donc contrôle, c'est le verbe contrôler du premier groupe conjugué au présent de l'indicatif. Donc ما غنسطروش عليه. F, la gare est immense. بحال D. Donc on a le verbe être au présent. Puis on a G, elle rentrera du voyage le week-end prochain. Ou bien le week-end prochain. Donc elle rentrera, c'est le verbe rentrer. Et il est conjugué au futur simple. كتلاحظوا بأن خدينا le verbe rentrer الراديكال هو l'infinitif وزدنا la terminaison A. H, le contrôleur vérifiera ou bien vérifiera les tickets. Le contrôleur vérifiera les tickets. Donc vérifiera c'est le verbe vérifier de premier groupe conjugué au futur. Donc عندنا voyagerait, errant, rentrera et vérifiera. Donc عندنا 4 ديال الافعال اللي conjugués في le futur. Dernier exercice, complète les phrases avec avoir ou être au présent. غادي نكملوا avoir ولا être في le présent. Donc عندنا tu es très content. Donc واش غادي نقولوا tu es très content ولا tu es très content. Donc être كنستعملو الا بغينا نوصفوا الحاله ديال شي حاجه. دونك هنا في هاد لا فراز بغينا نوصفوا الحاله ديالك. دونك غادي نقولوا tu es très content. دونك غادي نستعملو être. اما افوا كنستعملو الا بغينا يعني الملكيه ديال شي حاجه، يعني كنملكو شي حاجه اللي ديالنا ولا ديالك ولا يعني الملكيه فيها لا بوسيسيون. دونك بي نو ان شاغري، بغينا نقولو زعما عندنا واحد القط اللي لونه رمادي. دونك غادي نقول nous avons un chagrin. كنستعملو avoir. سي سعاد dans le jardin. سعاد راها في الجردة. دونك هنا ما كنهضروش على الملكيه. دونك غنستعملو لو فيرب être. دونك سعاد est dans le jardin. مروان une belle bicyclette. يعني مروان عنده واحد الدراجة جميلة. دونك غادي نقول مروان a une belle bicyclette. دونك غنستعملو avoir. Vous sur la piste de course. إننا بغينا نقولو راكم على حلبة السباق. دونك غادي نستعملو être. دونك غادي نقولو vous êtes sur la piste de course. F, je en voyage. بغيت نقول زعما أنا في سفر. دونك غنستعملو être. Donc je suis en voyage. G, elle une fête à préparer. Elle une fête à préparer. يعني عندهم يعني البنات عندهن حفلة ليعدوا لها. دونك غادي نقولوا elles ont une fête à préparer. دونك غنستعملوا le verbe avoir. ندوزو l'orthographe. Donc complète les phrases avec sans ou sans. كنكملوا الجمل إما بسان ديال la possession ولا sans c'est le verbe être au présent. باش نبقاو نميزو بين sans و sans. Donc عندنا la première phrase les spectateurs sont nombreux. يعني هنا كنهضروا على المشاهدين نقولوا هم كثيرون يعني بكثرة. دونك هنا غادي نستعملوا لو فيرب. دونك غادي نقول لي سبيكتاتور سون نومبرو. دونك لو فيرب être سون avec T. B, le clown et son ami font rire les spectateurs. يعني البهلوان والصديق ديالو الصديق ديالو يعني بحال هنا كنستعملوا الملكية son ami صديقه font rire les spectateurs كيضحكوا المشاهدين. دونك هنا غادي نكتبوا sans santé. Donc le clown et son ami font rire les spectateurs. C'est le magicien fait du tour de magie. Son numéro est réussi. Donc هنا كنهضروا على واحد الساحر اللي كيدير يعني ادوار ديال السحر. دونك son numéro est réussi يعني رقمه يعني الرقم ديالو يعني لا بوسيسيون غادي نستعملو sans santé.
بلا تي. D. Les chevaux sont sur la piste et sont bien dressés. دونك هنا عندنا كنهضروا على الأحصنة، يعني الجمع ديال لو شوفال، بغينا نقولوا راهم على الحلبة، يعني مستعدين باش يجريو. دونك غادي نستعملو sont le verbe être avec T. Ils sont bien dressés، يعني راهم يعني مروضين بشكل جيد. دونك مرة أخرى نستعملو être. دونك أنا غنستعملو être و être بجوج. Les cheveux sont sur la piste et sont bien dressés. Eux, elle vient avec son frère. Ils sont heureux de voir des monuments. إذن هنا كنهضرو على شي واحد اللي جا مع الأخ ديالو، son frère. دونك غنستعملو sans T بلا T. Ils sont heureux de voir des monuments. دونك هنا كنهضرو عليهم بجوج. دونك غنستعملو le verbe être. دونك ils sont heureux. هم سعيدون أو فرحون برؤية المآثر التاريخية. L'exercice 5 encadre les noms de métiers qui sont féminins et souligne ceux qui sont masculins. Donc غنأطرو الكلمات الأسماء اللي راهم الأسماء ديال المهن لي ميتيي qui sont féminins اللي راهم مؤنثة et souligne ceux qui sont masculins. ونسطرو على اللي راهم في الماسكولين يعني مذكر. إذن غادي نسبقو بلي نون فيمينا. دونك بالنسبة لي نون فيمينا عندنا كويزينيير، maîtresse, avocate, infirmière et sage-femme. دونك هادو هما لي نون فيمينا. دونك الطريقة ديال استخراج الفيمينا غالبا لو نون اللي كيكون في الفيمينا كيكون كيتسالى ب او كيكون في الأخير ديالو او. Puis عندنا لي نون كي سون او au masculin. Donc عندنا infirmier, directeur, maçon, vendeur, policier, enseignant, menuisier et mécanicien et même sage-femme. Donc sage-femme كنقولوا القابل يعني اللي كيقابلوا النساء اللي كيولدوا. دونك sage-femme ممكن يكون ماسكولين ممكن يكون فيمينا بجوج، ممكن يكون راجل ممكن يكون امرأة. كتلاحظوا الكلمات اللي كيتسالاو ب اي او ار ولا اللي كيتسالاو ب اور ولا اللي كيتسالاو بيان كيكونوا دائما في الماسكولين. الفيمينا ديالهم كيسالى بيير بحال انفيرميي كتولي انفيرميير. اللي كيتسالى بأور في الماسكولين الفيمينا ديالو كيتسالى اما بأوز ولا تريس. بحال هنا ديريكتور الفيمينا ديالو غادي يكون ديريكتريس. ماسون قلنا راه ماسكولين. دونك ماسون الفيمينا ديالو تكون ماسون افيك ان او. فوندور الفيمينا ديالها فوندوز، بوليسيي بوليسيير ايتترا. دونك هذه هي القاعدة. ثم أخيرا عندنا l'exercice numéro 6. Complète les phrases avec les mots suivants. Donc sans, sur, sous. Donc غنكملوا بهاد الكلمات. عندنا la première phrase le livre est la table. دونك هنا غادي تجينا sous ولا sur على حسب. دونك إما غادي نقول le livre est sous la table ولا le livre est sur la table. دونك وحدة فيهم غادي تجي. دونك خصنا نشوفوا الجملة الأخرى باش نحددوا اش غادي نديرو سو ولا سور. دونك ce pantalon coûte 100 dirhams. دونك أنا غادي تجينا 100 CENT. Puis عندنا il va voir son frère يعني غادي يمشي يشوف الأخ ديالو. دونك أنا عندنا لا بوسيسيون. Puis عندنا il traverse la route sans faire attention. دونك أنا غادي تجينا sans SANS يعني بدون كيقطع يعبر الطريق بدون حذر يعني ما خداش الاحتياط ديالو. دونك عندنا لا ريفيير باس سو لو بون. هنا فين قلت لكم خصنا نشوفوا الجمله الاخرى باش نحددوا في واش نديروا سو ولا سور. دونك مادام عندنا لا ريفيير باس سو لو بون دونك الواد يمر تحت القنطره. غادي هنا غادي تجينا سو وفي لا فراز غادي تجينا سور. دونك غادي نقولوا le livre est sur la table. في غادي تجينا le livre est sur la table وفي غادي تجينا la rivière passe sous le pont. دونك لحقاش لا ريفيير ما يمكنش تدوز فوق القنطره
نقدروش نقولوا la rivière passe sur le pont. Donc la rivière passe sous le pont. إذا كان هذا كل شيء. أعتذر على الإطالة. إلى فيديو آخر، إلى اللقاء.